سنڌ اسيمبلي جي ڪميٽي روم ۾ سماجي ڀلائي کاتي جي بل تي غور ڪرڻ بابت اجلاس بعد ميڊيا سان ڳالهائيندي قانون واري صوبائي وزير ضياء لنجار چيو ته نيب ۾ جيڪو به درخواست داخل ڪري ٿو ته نيب بنا دير جي نوٽيس جاري ڪري ڇڏي ٿو. نيب جو چوڻ آهي ته وٽن گورنر کي سڏائڻ جو به اختيار آهي. نيب ڪا مين ني پهلي به ڪها هي ڪي ايسي ايسي ايشوز پي وو نوٽيسز ڀيج رهي هين سنڌ ڪي عام عوام ڪو وو نوٽيسز سيڪشن 19 مين ڀيج رهي هين وو بولتي هين ڪي بس همين سيڪشن 19 مين پاور هي هم چاهين تو گورنر سنڌ ڪو به بلا لين. صوبائي وزير وڌيڪ چيو ته ماضي ۾ ڪنهن به بل تي گورنر پاران اهڙي قسم جا اعتراض نه اٿاريا ويا، لڳي ٿو ته گورنر کي صوبي جي ڪنهن تڪ مان چونڊ وڙهڻ جو ارادو آهي، ان ڪري هو سياسي بيان ڏئي رهيو آهي پر کيس سياسي بيانن کان پاسو ڪرڻ گهرجي. گورنر صاحب ني آپ ني ديکا هوگا ٽوئيٽ به ڪيئي هين اور بل به واپس ڀيجي هين ڪڀي ايسي هوا نهين هي. جس طريقي سي اس بل ڪي حوالي سي اس ڪو پوليٽيسائيز ڪر ڪي ڀيجا گيا هي اور ايسي لگ رها هي جيسي گورنر صاحب خود بي پاليٽڪس مين ڪوئي ڪراچي سي ڪوئي اليڪشن وليڪشن لڙنا چاه رهي هين يا سنڌ سي اليڪشن لڙنا چاه رهي هين. قانون واري صوبائي وزير ضياء لنجار جو چوڻ هو ته سنڌ جي ماڻهن کي پيئڻ جو صاف پاڻي مهيا ڪيو ويندو، واٽر ڪميشن جي نشاندهي تي ڪوتاهيون ختم ڪيون وينديون. واٽر ڪميشن والا جو ايشو هي يي بلڪل انڊيپينڊنٽ هي اور اس ڪو هم ضرور جائزه لين گي اور اس مين جهان جهان ڪوتاهيان هين اس ڪو ريڊريس ڪرين گي. پاناما ڪيس بابت سندس چوڻ هو ته نواز شريف يوسف رضا گيلاني جي استعيفيٰ جو مطالبو ڪيو، هاڻي سڀ نواز شريف جي استعيفيٰ جو مطالبو ڪري رهيا آهن، کيس استعيفيٰ ڏيڻ گهرجي. اب تو سپريم ڪورٽ، جي آء ٽي اور ڪافي چيزون مين آبزرويشنز آ گئي هين، پروف آ گئي هين تو اخلاقي طور پر تو وزيراعظم ڪو ريزائن ڪر دينا چاهيي. اجلاس دوران سماجي ڀلائي کاتي بابت وڏي وزير جي صلاحڪار شميم ممتاز، وڏي وزير جي خاص مددگار ارم خالد، حميرا علواڻي ۽ ٻين شرڪت ڪئي. ڪئميرا مين ارسلان احمد سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.